کہ زیو چھ اہم اکھ تان اکھ عضو اکھ بدنس منز سوال یہ کتھ اہم چھ فرمو کہ زیو چھ جنتچ کنز نتہ جہنمچ کنز استغفر اللہ اگر زی قدر کرن اور غلط کرن استعمال کی درود شریف پڑھن تریم کلمہ پڑھن تلاوت کرن لبیک کرن رت کلام کرن کلمہ شہادت پڑھن فرمو جنتچ کنز چھ ساتس منز جنتچ کنز چھس اگر زیو غلط استعمال کرن غبت کرن الزام دتن اور نازیبا الفاظ کرن استعمال لکن ہن دل دکھوون اور فرموک جہنمش کن سے ساتس کیت یہ گشت مزرائی جہنم توے فرموک اے صحابہ میں وش واریا لوگ دوز کس من دزن نماز تے استم پڑن دنیا ہس مز اور روزدر تے اس روزن زکات تے اس دیوان بظاہر استموس عمل کرم سارے جنت چ عمل مگر ام باوجود یہ پکڑ عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیلی کم سے گئے پکڑ پر بنگ زی ہی موجود کہ زی اس بے قابو حدیث پاک اس مجھ صبح جو ساری تان زی دپن ہوئے زی ایس پر کرت رحم اگر تو سیود رود اشتی روزو سیود اگر چا گڑ بڑ کرت اشتی تل سیود کیا یعنی اگر چا رت کلام کرت اور رت الفاظ رہ چانی زی منز اشت محفوظ اگر چا گڑ بڑ کرو کنس ونود بادرت کنس ونود بی کیا اور سویی تی کری حمل اور تم سار چی زیو بی همان اندر کئی از یہی کس کری تھاپ چوہ پی همان کلس چوہ پی همان نیڈن زنگا نیڈن زنگ پھٹن حدیث پاک اس منز چو میں آسے ہوئی دوز کس منز باری اللہ تیمن قصور کیا سک زبانیون قصور کمیوک بارال فرمو کہ افسو سلام سلام فالو یوس بچ پیو تسو قیام تو جو علام تو منز فرمو مین امتا سمکن بیس مگر جان پہچان وائل نہیں ہوت کرن سلام ان جان اس کرن سلام کیا حالانکہ معلوم آسے کہ چھو مسلمان ہے اور فرموک پتیل وقتا وائچے سلام کرن دیت رائن خیر پات کرن مگر سلام کرن نہیں کیا اس سے یہ بھی سیتی کلام آس کرن سلام گے ضرور کرن موبائل اس پیٹ کرو غرص کات موبائل اس کرو سلام ماج کرو فون اولادن کرو گرگن کرو یہ مستی کرو گوڑ کرو سلام اور سلام چھ کرن گوڑ یہ فون تلی کیا ہمیشہ پتہ یہ تلمہ فون کی نا یہ فرمو افسو سلام تو برونٹ کے کیا کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ سن زبانی عبادت بدنی عبادت مالی عبادت سوری تو نے خاطر آتمزار سارے عبادت کیوں ہیں عبادت روزنا ہمیش کھائلی کیا یاد کری بدن سے عبادت یاد کری مال سے عبادت مسجد بنائی درزگاہ بنائی یتیمن کری مدد غریبن کری مدد ترچیز کرین بیان اتحیات للہ وصلوات وطیبات علماء کرام فرماون ترین چیزن دیتو جواب ترین چیزن سیت اللہ تبارک تعالی ام کود بڑ دعا چین کا اگر بڑ دعا ایسا ام کود کا تم ساتھ دیئے سوئی دعا اللہ تعالی رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا فرمات السلام علیک ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ سلام سنتائی پیٹ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم اے نبی ورحمت اللہ بیشن رحمت اللہ تعالیٰ سنز وبرکاتہ بیتن سارے برکت جموک سے اگے حضرت عبوز کی پروردگار ان کر سلام بیئیوت رحمت برکت کر خاص مینیوت خطر فوراں پیخ امت یاد اس لئے کرک السلام علینا اے پاک پروردگار تہن جس سلام گس وادی میری امت یس میری امت السلام علینا اور یم میں بروح امت دنیا اس عام سے چھ تم چھ صالح بند چین تخمدش انبیاء اولیاء وعلا عباد اللہ الصالحین پی گش اللہ تعالیٰ صالح بندن سلام وادی فرلوکو افش السلام فاطعم الطعام غریب غربا مساکین یتاما یم کھانایوک چانایوک سخی بیو یہ فرموک دیم حکم افش السلام واطم الطعام وصل الارحام سبحان اللہ رشت جوڑیو فرموک کینے پینج اس پیٹ کسنا ملال تھا ان کے آز شو بائیس بائیس ست ملال اور شڑ چی روشمیت مالیس ماجد مول مونس روشمت شڑن بوائی روشمت بینی تو بینی روشمت بائیس فرموک یہ مسئلہ کریو تیکیں وصل الارحام رشتہ جوڑیو یہو خبرتر ہے یہو پانوانی اور معمولی پینچن من کریو ترک کلام کی ہیں ترک تعلق کی ہیں حدیث پاک اسمان سے یہ مخلوق کر پروردگارن پود رشتہ کو خراب روٹ کہیں
پروردگارن فرموس اے رشتہ کیا دلیل ثی کیا گو کھڑا اکس روایت اسمنس چھ فاقد حق و رحمان حضرت رحمان سنگ زلیس پر تھون ات یشو محاورہ عربی یلی مظلوم آسے کان زیادہ مظلوم تمس اسن کہن واتن بیچاری ستنجس دادس سوسیون بادشاہ سنش پتوز ہلس پر ات تھون یم الفاظ کر استعمال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاقد حق و رحمان رب فرموس ما محمد کو کیا دلیل میون کیا حض کرت میون کیا کرت میون چار کر وجہ تک کر رشتہ لت مونڈ تک گھنا پیٹس پہ ملال حقوق گھن ضائع میون کیا کرت ربن فرموس اے رشتہ چشیا منظور دنس ون کیا حض پروردگارا فرموس من وصل کی وصلته ومن قطع کی قطعته اے رشتہ اس چھ جوڑی سو جوڑن پانس سے اس چھ چٹی سو چٹن پانس نش معلوم سب دیو کہ کوتا خطرناک جرم چھ یہ پروردگار دی نجات انسان چھ منقطع گسن پروردگار اس نش استغفر اللہ سوریم فرمو کو وصلو باللیل والناس نیام فرمو کو نماز پڑھو تم سات یم سات لوک شنگتا یم سات لوک تہجد اللہ یلی جنتی جنت اسمز گسن پروردگار کرنا پانے تعارف تمن جنتی ہن اللہ کتیا خوش نصیب آشن تم سبحان اللہ اللہ تعالی فرمائے انہم کانو قبل ذالک محسنین اے ملائکو تی زانو کنم جنتی پروردگار اس کے جانو کسی جنتی ملائک دنیا ملائک زانی ہے نا کرامن کاتبین وغیرہ اللہ تعالی فرمائے یلی ہم دنیا اسمز اس یم اس نیکو کار کیا اس محسنین اس یمن اس واریا صفات خاص صفت کیا اسک کانو قلیلا من اللیل ما یحجون رات سے کمی شنگ رات سے کمی شنگ و بالاسحار هم یستغفرون پتل پاشا کروس واتن گمنڈ اسک نہ آسن کی غرور اسک نہ آسن کی بلکہ ندامت اسک آسن پتش استغفار پڑھن کیا اس پڑھن استغفار اس ٹائم ساتھ پڑھن سبحان ارشاد فرمو کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان فقیرتان فی المیزان اے صاحب صاحب زکلمی چھ ٹاٹ پروردگار اس کلمہ معنی گو اک لفظ تہ اک سینٹنس تہ دشوش مول اس کلمہ توحید کلمہ اس اک کلام اک زکلمہ پرو کیا حض فرمو یم چھ حضرت رحمان اس ٹاٹ امیک معنی گو پیش کرو تمس خدمت مز اور کان دب نظ بہ کیا پیش کر مے نشن تیوت طاقت فرموس خفیفتان علی اللسان یم چیز سہل تو آسان پڑن جی پہ ثقیلتان فی المیزان مدانی محشرس مز یم سات چن اعمال یم تولن اکس پوترس مز آسنے گناہ بیس مز آسنے نیکی یم کلمات ینے نیکی ہندس پوترس مز تراؤن یہ جکائی تک یہ جکائی تک تم گمز کلم سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم تو یہ سانے مشائخ ہو تم دائی صبح سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ استغفر اللہ العظیم و اتوب الیہ سچ بیس روایت اس مز دشوی روایت رلایت تاکہ ہت پر تگش عمل ہت پر تگش عمل پر وصلو باللہ و الناس نیام تم پر کیا گش تدخل الجنت بالسلام فرمک حساب رستی ترائیو پروردگار جنت اس اچھا یہ چور کام کر سو گھا جنت حساب رستی بالکل گھس تک وضاحت کریں تی تر فکر یہ شخص گھس نا جہنم گھن چھ سوال امس ہے حساب تہ پروردگار کہین حدیث پاکس مز واریاں لکن تل پروردگار تھوپ کیا لکھ معاشر کس مدانس مز کھڑے ہو جاؤ تم آسن تحجد گزار اور تمن فرمائے پروردگار گچھو حساب رستی جنتس گچھو حساب رستی فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن سلام سے یہ روایت نقل کرن رواہ البخاری آت مز حیران کیاز گو عبداللہ بن سلام امیک وزن وچت امی چاشنی وچت چاشنی کیا چس افس السلام یہ گو میمس پہ ختم یہ جملہ تہ واتیم الطعام یہ گو میمس پہ ختم وصل الارحام یہ گو میمس پہ ختم و
وصلوا بالليل والناس نيام يتقول ميمس پٹ ختم عجیب اتفاق چھ یس راوی چھ تہن نام مبارک اسن ميمس پٹ ختم عبداللہ ابن سلام عبداللہ ابن تو فرماون کہ یل می گڑ بوجم چہرے مبارک گوس حیران پت یل ارشاد بوجم حضرت ہن بوجم پت گوس بھی حیران پت گوس ایت مجلس مز گش پورٹ کلیو عبداللہ ابن سلام فرمو کہ یہ چہرے مبارک ہیکن نعوذ باللہ من ذلك تمس شخص عاشت یس غلط بیانی آش کرن یہ پہ زور کتاب مل جو سن پڑھمت فرمو کہ آخ شاعر اللہ چھ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ترم شاعر اللہ چھ قرآن مجید کیا چھ اللہ اللہ یادگار یہ کائنات اس مز یس کتاب دچک نہ کانسے امت اس بالکل نہ کہیں صرف یت امت اس اس میول پرت کان چیز تھودی تھود کاش اس اس قدر امیچ کیا معنی گو تو دی تھود فرموک نبی میونک سید المرسلین صلی اللہ علیہ وسلم اور کتاب میجب سید الکتب اور قبل میونک خانہ کعب قبل میونک ات مقابل ہیکن کہاں کریت کی یم سر فرموک امت استوک نا سید الامم تمام امتن سردار فرموک کن سدت امت آئی امی بروٹ یا ستیم امت یا ستیم امت اس لیے بہرحال فرمو کہ یم گئی ترے شاعر اللہ چورم شاعر کیا کائنات مز سہ گئی نماز سہ کیا گئی اللہ اللہ یت نماز من زبردست کوتاہی گئی ترے ہت نفر اس اوترے کی جائے سالس اور بتان چیک یڑ بدت اڑن ایک سیت دیو نفر کوڑ پیشن کچ افسوس افسوس صد افسوس بسک دپن امی حال چھن اس تیری زمین اس پہ روزن حق زندہ روزن حق کی کیا قرآن پاکن فرمو و ان تتولوا یستبدل قوم غیرکم ثم لا یکون امثالکم اے ایمان والو مسلمانو وقت کے مسلمانو اگر تو بت پھر گئی ہو نا فرمان گئی ہو تل کیا کہ پروردگار و ان تتولوا یستبدل قوم غیرکم سانی بدل جماعت یور تو نی وڈیت ثم لا يكون امثالكم تم کی آشن تو ہی کی بنی مج آشن نہیں کی دوہل کھا آشن نہیں کی رشوت رٹن ول آشن نہیں کی اور نافرمانی کرن ول آشن نہیں کی تم آشن تو ہی کی ایک شخص نے این گاو دد موجو مگر تم دت نو ددئی پد کھیل اس کارس پراڈ ہس تم زوس ارادی یہ بھی کا کلو اکی ڈنگس زتو کلو دی دون ڈنگن قیمت اوسس واریا یلی وشن یوس کلوس پیٹ امس یور زیادہ لگن پت کس دہ پہ دن کسائیس کمس کسائی نی ماز مل شیتن ساسن اسس مل کچن تم دس وہ ساس تم دس تم دس ماز قیمت سنس علاقس مجھ باغ ترہ وہر پانچ ترہ وہر باغ واری وری گئی تک پھل نیرن کی سانو گناہ موجود اس دپان میانس باغس گھس پور پھل نیر یہ گھس پھلدار بن پان چنس پھلدار بننے خطر تیار کی مے نشون کان جوان بزم نماز لو گبر پڑن دپن ان نوس نا گن گن چھکو پڑن تین تین دپن تین تین یوسس پڑن کیا نتس وا دپن باغس گس گون مال نیرن کیا گس نیرن شاکن اکیس اکیس کلیز گس تر تر چاجی چاجی پیٹی واسن مس ان یل چھ دپن چھ گون گون مال گس نیرن مکی دگس گن گن آسن دان سوری تو اس کیا دپو اس پڑو تین تین نماز اس لیے کلین کیا کرک پتہ دوستو آخ لنڈ اگر کلی چھنی ہے باغ ول سوز باسن دل جگر سوت کھاش رات کی تو استین سین سلاکس مو سین دن آج سو پانے گوا ہس تچن جات سین پون سین سلاکس بہرا تچ دنن پر سین کیا کرن تو رات کی سین دن رات کی پانے ونو دبو گیر اس مرن خطر باسو کیا مرن ادوی واپس پتو سائیڈن گمو تاسر پڑن گمو پانتن اڈن کیا کھان بہرحال تمائی کل یہ پھل دتن ون کہین ون گئی واری وری پتن کٹر کیا ون پوکھ تم بون ہی کل چٹک دتک ہانزس کمس ہانزس دتک زن مل نت چکس یہ ڈلشن کلس گھن خبر کتہ قیمت چھنا گورنمنٹ نیون کن جائے زمین آ سہ کلین دون کلین ہند قیمت سہ دن زن قیمت کیک پتہ پتہ گونڈ تک موجود گونڈ ون تو گوڑ ون تو پتہ ان ڈوزر تم سی نیک تم تڑت نیو سہ تم ہانزن اگر کان انسان تور وات دپ یہ آشن باغ زمین اوسمت یل نو اوسی تک کی پت کرک زمین پلین ونک تم اٹلی کلس یہ چیز
انگوشتہ سنگوت وانچی تیمونی کیا کرن خدمتہ ودمتہ کرن ہم کول وائد ہانزس نیش تیم زالی کات تیم زالی اڈو زول کاندروانس اڈو زول حمامس مکلوی تھی